أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم وعلیکم السلام السلام ورحمۃ ورحمۃ اللہ. اللہ. خوب هستید همه شما دوستان؟ بله ما خوبیم. خوب هستید شما خوب؟ منم خوب هستم، ممنون. خانواده همه شما عزیزان خوب هستند؟ آنها دیان خوبند. کائنات فاطمه شما بله. داری چه کار میکنی؟ من دارم غذا میخورم. غذا میخوری؟ بله خیلی خوب. چه کسی غذا درست کرده؟ من درست کردم. چی پختی شما؟ من گوشت پختم. بله. خیلی خوب. تنها شام میخوری یا با خانواده؟ با خانواده شام بخورید. خب تحسین فاطمه سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام. ولی من خوبم شما خوب؟ منم خوب هستم. شما داری چی کار میکنی؟ من دارم درس میخوانم. واژه های جدید نوشتی شما؟ بله آقا نوشتم. خیلی خوب. راحت بود؟ بله خیلی راحت بود. خیلی خوب. شما بفرمایید، شما سیب زمینی سرخ کرده دوست داری؟ بله من سیب زمینی سرخ کرده خیلی دوست دارم. ماکارونی چطور؟ ماکرونی هم دوست دارم. خیلی خوب. شما با نهار ماست هم میخوری با غذا؟ همراه با غذا ماست هم میخوری؟ بله بعضی وقتا من همراه با غذا ماست میخورم. خوب. بله. شما سالاد نمیخوری؟ چرا من سلاد هم میخورم. چه کسی سالاد درست میکنه؟ من سلاد درست میکنم. سالاد درست میکنه. بله سلاد. خیلی خوب. هوا چطور است الان؟ هوا الان خیلی گرم است. خوب. دمای هوا چقدر است؟ دمای هوا 32 درجه است. بله 32 درجه است. خیلی خوب. بله. شما الان چه کار میکنی؟ من الان با شما صحبت میکنم. شما ساعت چند نهار خوردی امروز؟ من امروز نهار ساعت 1 خوردم. خیلی خوب. سبی کے سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام. بله من خوبم. شما خوبی؟ منم خوب هستم، ممنون. خانواده شما چه خبر؟ آنها خوبم. ممنون. شما داری چه کار میکنی؟ دارم درس میخوانم. شما ساعت چند امروز صبحانه خوردی؟ من امروز ساعت 11:30 صبحانه خوردم. تنها خوردی یا با خانواده؟ بله تنها خوردم. خیلی خوب. امروز صبح ساعت چند بیدار شدی؟ من امروز صبح بعد از نماز صبح ساعت 7:30 بیدار شدم، یعنی بعد از خواندن نماز صبح دوباره خوابیدم و 7:30 صبح بیدار شدم. خیلی خوب. شما بفرمایید ساعت شما سالم است یا خراب؟ ساعت من سالم است. پس چطور دیر بیدار شدی؟ خیلی خوب. شام خوردی شما؟ نه الان نخوردم. امشب شام چی درست کردن مادر شما؟ امشب شام مرغ درست کرد. مرغ درست کردن. خوب. خانم معصومه سمانی سلام، شما خوبی؟ وعلیکم السلام. منم خوبم. شما داری چه کار میکنی؟ دارم درس میخوانم. شما بفرمایید، شما غذا درست میکنی؟ بله آقا. کیا؟ شما غذا درست میکنی؟ شما شام درست نمیکنی؟ غذا نمیپزی شما؟ بله آقا غذا میپزم. من غذا میپزم، شام درست میکنم. شما بفرمایید شما کدام غذا بیشتر دوست داری؟
کجا کدام غذا بیشتر دوست داری؟ کدام آلان نان وہ سبزی یعنی نان و سبزی بیشتر دوست داری یا فلافل بیشتر دوست داری یا ساندویچ بیشتر دوست داری؟ سینڈوچ بھی دوست داری بله من ساندویچ بیشتر دوست دارم. بریانی دوست نداری شما؟ بریانی دوست دارم بریانی هم من بریانی بریانی هم هم دوست دارم. نگاه کنید من بریانی شما بفرمایید شما ساندویچ دوست داری؟ بله من ساندویچ دوست دارم. من ساندویچ دوست دارم. شما بریانی دوست نداری؟ چرا؟ من بریانی هم دوست دارم. بریانی هم دوست دارم. نگاه کنید این هم درس ماست. بله هم یک هم من ساندویچ دوست دارم و بریانی هم دوست دارم. بله من بله ساندویچ دوست دارم و بریانی هم دوست دارم. سکینه سلام شما خوب هستی؟ بله نزهت هستند؟ مشغول هستند شاید. صدای من میرسه؟ صدای من آگا اسکرین نہیں دکھ رہی ہے کسی کو نہیں دکھ رہی ہے؟ آپ کو نہیں دکھ رہی ہے؟ میرے کو بس دکھ رہی ہے خیلی خوب. عذرا خاتون خواهر سلام شما خوب هستی؟ وعلیکم السلام. بله من خوبم. شما خوبی؟ منم خوب هستم. خانواده شما چه خبر؟ بله انا خوبم. شام خوردی شما؟ الان من شام خوردم. شام چه خوردی شما؟ من شام گوشت میخورم. من شام گوشت مثلا گوشت خوردم. خب شما خوردم نه؟ دارم میخورم. من دارم شام میخورم. بخورید دیگه چیکار کنم. سکینه سلام شما خوبی؟ سلام علیکم. منم خوب هستم ممنون. خانواده شما خوب هستن؟ آنها خوب هستن. شما ساندویچ دوست نداری؟ شما من ساندویچ دوست نداری؟ ساندویچ دوست دارم. بریانی چطور؟ بگید بریانی هم دوست دارم. من ساندویچ دوست دارم و بریانی هم دوست دارم. شما ساندویچ و بریانی میخوری؟ بله بگید بله من هم ساندویچ میخورم و هم بریانی میخورم متوجه هستید همه شما؟ بله. بله. اینجا توجه داشته باشید. نگاه کنید من هم ساندویچ میخورم و هم بریانی میخورم. بله. نگاه کنید یک هم و دو هم. بله متوجه هستید آقای نهاد؟ نگاه کنید یک هم من ساندویچ دوست دارم و بریانی هم دوست دارم. مجھے سینڈویچ پسند ہے اور بریانی بھی ایک بھی ہے. من ساندویچ میخورم ہم ساندویچ میخورم و ہم بریانی میخورم. میں سینڈویچ بھی کھاتا ہوں بریانی بھی کھاتا ہوں. یہ دو بھی ہیں. پہلے متوجہ ہستید یا نا؟ بله در درس 15 همینا میخوانیم. یک هم و دوتا هم و دوتا نام. یا مثلا اینطور. خب شما بفرمایید شما بامیه و بادمجان میخورد دوست داری؟ نه من نه بامیه دوست دارم یا من نه بامیه دوست دارم و نه بادمجان.
बादिम जान वाली बादिमजान बैंगन। ब्रिंजल, मन न बामिए दूसदाराम वरना बादिमजान। मुतवज्जो सुनिए, बामिए दोताराम व दो बामिए यानी भिंडी, लेडी फिंगर बामिए। वली मन न बामिए दूसदाराम न मन व न मैं हमें तो जुमले भी साजम दिखे। मन न बामिए दूसदाराम व न बादिमजान। मुझे ना भिंडी पसंद है ना बैंगन। पहले जहां पे दो हम इस्तेमाल होते हैं वहीं पे दो ना। अगर हाँ के लिए है तो दो हम हैं और ना के लिए है तो दो ना आएंगे। मन न बामिए दूसदाराम ना बादिमजान। और आप लोगों को याद है या का आया मसलन शुमा लिबास दर्श में मसलन शुमा चिकार में कुनी शुमा दर्श में खानी या किताब मसलन शुमा में फरमाई याद शुमा हस या याद शुमा हस या वली व याद अगर काबला या वो बादज या ये फेल बादशाह धब ये की बादशाह मी दुनी वसीन जहाज कुनी हमिन तोड़ दर इंचा मन ना बामी दूसदाराम ना बादिम जान दूसदाराम। इन दूसदाराम नीचे हंस पर इसको हंस कर सकते हैं। मन ना बामी दूसदाराम व ना बादिम जान दूसदाराम। पहले मसलन आया शुमा बिरयानी में खुरी या सैंडविच में खुरी। या से पहले भी मिखुरी था बाद में भी, इसलिए बाद वाले को हंस डिलीट कर सकते हैं। शुमा बिरयानी में खुरी या सैंडविच। भले शुमा भले शलवार ली में पूछी या दामन। भले दामन भी तो निश्चित दामन नविष्टित इना नविष्टित। वली ये एक हम दो हम और दो ना का इस्तेमाल है। ये कैसे इस्तेमाल करते हैं, जैसे उर्दू में हम कहते हैं ना मैं बिरयानी खाता हूं और गोश्त भी खाता हूं, गोश्त भी खाता हूं, एक भी आया मैं ये भी खाता हूं, मैं मतलब ना ऐसे मेरे पापा बिरयानी खाते हैं मैं भी खाता हूं। मेरे पापा को बिरयानी पसंद पिदाराम बिरयानी दूसदारात मन हम बिरयानी दूसदाराम। मेरे पापा को बिरयानी पसंद है मुझे भी पसंद है। लेकिन मन हम बिरयानी में खुराम व हम कौरमे। मन हम बिरयानी में खुराम व हम कौरमे। दो हम का इस्तेमाल हो गया। निगाह कुनी बरादराम बरादराम बिरयानी दूसदारात। पहले मन हम बिरयानी दूसदाराम। मन हम बिरयानी दूसदाराम। मन हम बिरयानी दूसदाराम। निकाह को नहीं दिए दोनों हम एक हम बरादराम बिरयानी दूसदाराम मन हम बिरयानी दूसदाराम। पहले ये निकाह को नहीं मन ना मन ना मसलन की निकल हुई बादिमजान में खुरम। मन हम बादिमजान में खुरम या दूसदारम। मन हम बादिमजान दूसदारम व हम बामिए मसलन। निकाह कुनी बरादरम बिरयानी दूसदारम मन हम बिरयानी दूसदारम। मेरे भाई को बिरयानी पसंद है मुझे भी पसंद है, एक भी है। मन बादिमजान दूसदारम मुझे बैंगन पसंद है वो हम बामिए। हम बादिमजान वो हम बामिए। मुझे बैंगन भी पसंद है भिंडी भी। दो भी हो गए नहीं भले। मन हम बादिमजान दूसदारम वो हम बामिए दूसदारम। भले वली शुमा वली वली यानी लेकिन शुमा न बादिमजान दूसदारी बादिमजान दूसदारी व न बामिए दूसदारी। मुतवज्जो शुदीद या ना। हेलो निकाह कुनी दो का ना
جس جملے میں دو ہم کا استعمال ہے اسی کا نگیٹیو میں دو نا کا استعمال ہے. مجھے بینن بھی پسند ہے بھنڈی بھی پسند ہے لیکن آپ کو نہ بینن پسند ہے نہ بھنڈی. متوجہ شدی؟ بلے بے نویسی برادرم بریانی دوست دارم من هم بریانی دوست دارم. من هم بادمجان دوست دارم و هم بامی دوست دارم ولی شما نه بادمجان دوست داری و نه بامی دوست داری. نوشتی پاک کنم بلے آقا نوشتہ. یہ ان ہم ایک ہم کا استعمال دو ہم کا دو نا کا یہ اس درس میں سکھایا جائے گا. خوب امروز ما درس چندم میخوانیم درس 15 میخوانیم درس 15 درس 15 در مورد چیست؟ در برای در مورد است. بله درس 15 درباره غذا. غذا یعنی فوڈ. 15 مکان بله درس 15 مکان میں در مورد غذا. درس بله 15 بلی ہلو غذا صبح. زین فاطمه خواهر درس 15 مکان نہیں ہے. نه درس 15 غذا است. نه درس پنجم نیست درس 15. بلے بلے غذا یعنی غذا کھانا. فوڈ. صبحانے پنیر کرے مربع خامے غذا صبحانے پنیر کرے مربع خامے. نگاہ میکنید خامه غذا یعنی فوڈ کھانا. فوڈ. بله صبحانه یعنی بریک فاسٹ. ناشتہ. پنیر یعنی چیز CH چیز نہیں پنیر پنیر ہی ہوتا ہے. انگلش میں پنیر ہوتا ہے جی انگلش میں. الگ ہوتا ہے. چیز کس الگ ہوتا ہے نا. پنیر چیز دوسری ہوتی ہے. پنیر. کرے مکھن بٹر. بٹر. بی UTTER. مربع یعنی مربع. خامے یعنی کریم منہ پہ لگانے والی نہیں. ہاں کیونکہ لیڈیز کا مجمع ہے بھائی کریم سے ایک ہی بات سمجھ میں آئے گی کریم. آپ کو نام پنیر کا چیز ہی بتا رہے ہیں گوگل پہ بھی. آپ کو نام بلے پاک. نگاہ کنید کرے نوشتی مربع خامه تخم مرغ عباس
تخم مرغ آپس نیمرو نیمرو نہار نہار چلو مرغ نہار چلو مرغ چلو کباب چلو کباب چلو خورش کباب خورش خورش ماس ماس سالاد تخم مرغ آپس آب پس تخم مرغ آپس یعنی بوائلڈ انڈا بلی بوائلڈ ایگ بوائلڈ انڈا بوائلڈ ایگ ایگ ابلا ہوا انڈا ابلا ہوا انڈا گرمی کچھ زیادہ ہے امس ہے نیمرو ہاف آملیٹ ہاف آملیٹ OMEI آملیٹ ڈبل ایل آملیٹ نہار لنچ دوپہر کا کھانا چلو مرغ چلو پڑھنا چلو مرغ چلو مرغ ایرانی ایک ڈش ہے ابلے والا مرغ کے ساتھ ایرانی ڈش آملیٹ تو ایک ایل مٹا دیجیے ایک ہی آتا ہے. جی جی چلو کباب یہ بھی ایک ایرانی ڈش ہے. خورش ایرانی سالن ہاں ایک سالن ایرانی ڈش ہے. ماس دہی دہی آپ کو نام بلے باقی صدای منویر আছে هستید همه شما بله بلے ہستین آره سالا 2 نفر هستند فقط ہمیں ہی ہنستا ہے. صدای من کہ ہمیں نویر است سب کو نہیں آ رہی میری آواز اگر خوش کا کیا لکھا ہے خورش ایرانی ڈش ہے ایک سالن سیب زمینی سرخ کر دے سیب زمینی سرخ کر دے روغن دودھ روغن مائع لکھ دیجیے روغن مائع سالاد شام سوپ ماکرونی حالت خراب ہو رہی بھائی سوپ ماکرونی کون سا ہو آواز آ رہی ہے میری آپ لوگوں کو اتنی خاموشی کیوں ہے ملک الموت کا گزر ہو رہا ہے کیا
آ رہی ہے نا اور یہ سیب زمینی سرخ کر دے. یعنی فرینچ فرائی. بلے فرینچ فرائز بلی فرینچ فرائز. فرینچ FRENCH. CH FRY. FRIES. IES. فرائی ES. فرائی کیوں فرائی تو FRY ہونا چاہیے تھا نا فرائز جیسے فرائز بولتے ہیں. جی. ہاں روغن کون بول رہا ہے روغن مائع یعنی آئل. آئل تیل. بلی. کیا کروں جی یہ کیا میں نے سلاد یعنی سلاد شام یعنی ڈنر رات کا کھانا DINNER. سوپ یعنی سوپ. ماکارونی یعنی میکارونی. کنسرو ریڈی فوڈ ہیں آمادہ کھانا ڈبے میں ہے. لکھ لیا بتا دوں بلے آپ لوگوں کو بھی اتنی گرمی لگ رہی ہے آج. چلو آپ لوگوں کو اتنی گرمی لگ رہی ہے کچھ زیادہ ہی لگ رہی ہے. بہت زیادہ گرمی ہے. بلی. روغن جاوید. روغن نوشابے بروسنے سیر ماہی تابے نوشابے بروسنے سیل ماہی تابے روغن جاوید گھی. لوگ یعنی چھاچھ. کولڈ ڈرنکس نوشابے کولڈ ڈرنک. BRINC گروسنے یعنی بھوکا. بھوکا پیٹ بھرا. پیٹ بھرا. پیٹ بھرا سیر بھی بولتے ہیں اردو میں سیر ہو گیا. سیکنڈ سے ماہی تابے فرائی فرائی پین پین. بلی. اب بھی یہی ہے فرائی. ٹھیک ہے فرائی پین. بلی. نوشتیت بلی. جی ایک منٹ بس لاسٹ والا.
متوجہ است همه شما؟ بله آقا. بله. پوست می کند. چھیل رہی ہے. کند ہے، کند نہیں ہے. پوست می کند. می ریزد. سرخ میں. کباب بھی کند. کباب کباب بھی کند. معمولاً معمولاً بیشتر وقت. معمولاً بیشتر وقت بیشتر وقت. مہمان کباب می کند. معمولاً بیشتر وقت. چھیل رہی ہے یا چھیلتی ہے؟ چھیلتی ہے، چھیلے گی. میری یا چھیلے گا. میری عزت ڈالتی ہے. سرخ می کند یعنی فرائی کرنا. فرائی کرتی ہے. فرائی. کباب بھی کند. اسے کیا لکھیں؟ روسٹ. ہاں، روسٹ. ROAST. روسٹ نہیں آگا. کرتی. جی جی ہاں جی. معمولاً یعنی اکثر. اکثر معمولاً یعنی اکثر، زیادہ تر. بیشتر وقت ہے نہیں، وہی اکثر. اکثر اوقات. اکثر اوقات. مہمان یعنی معمولاً گیسٹ. اکثر اوقات. مہمان یعنی گیسٹ. گیسٹ. پاک کو نام بلے. بله. گیٹ. نہال گیٹ کھول دو. نشاست. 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 دعوت کا. پہن کر. پہن کر. پذیرائی کر. پذیرائی کر. تشکر کر. جی پہن کر. پذیرائی کر. پذیرائی کر. تشکر.
وہ بیٹھا یا وہ بیٹھی. دعوت کر دعوت کی بلایا. پہن کر یعنی بچھا بچھایا پھیلایا. پذیرائی کر سر پر سرو کیا. تشکر کر شکریہ کیا شکریہ کیا. نوشتی بھلے شکریہ کیا. پذیرائی کا کام نہیں بھلے پذیرائی کا نہیں سرو کرنا سرو کیا. اس نے سرو کیا نہیں کھانا کھلایا. سرو اسے کہتے ہیں سرو کرنا کھلانا. یعنی بلی آغا. آپ کو نام لکھا ایسے جیسے میدان فتح کر کے آئے ہوں پسینے میں تر. ہو متوجہ شدید ہمیں شما بھلے متوجہ شدید. الان بلی. نگاہ کنید. ایک منٹ. ہو درس پونزدہم درباره چیز درس پونزدهم درباره غذا است. نگاه کنید ما این واژه های جدید را نوشتیم. نکته ها چه میخوانیم؟ آموزش ساعت ساعت چند و چند ساعت ما درس گذشته من توضیح دادم. من برای شما توضیح دادم. بله توضیح دادم. چی توضیح دادم؟ گفتم ساعت چند اگر باشد ساعت چند یعنی ٹائم بتانا ہے کتنے بجے. بله شما ساعت چند میخوابی؟ من ساعت 9 میخوابم. شما ساعت چند به دانشگاه میروی؟ من ساعت 8 صبح به دانشگاه میروم. ولی اگر اینطوری باشد چند ساعت در دانشگاه میمانی؟ من 4 ساعت در دانشگاه میمانم. شما چند ساعت میخوابی؟ من 4 ساعت میخوابم. و دیگه چی میخوانیم؟ هم یک هم و در یک جمله دوتا هم و یک در جمله دوتا نه. من ببین نگاه کنید برادرم اصل میخورد من هم اصل میخورم. بله من هم اصل میخورم و هم جلابی میخورم و هم جلابی میخورم. جلابی میدونی جلابی؟ بله جلابی جلیبی. جلابی یعنی جلیبی. بله من هم اصل میخورم و هم جلابی. بله بله برادرم نه بریانی میخورد و نه قورمه. بله غذا نگاه کنید غذا ما اینا خواندیم. صبحانه یعنی بله صبحانه. نگاه کنید صبحانه پنیر. صبحانه یعنی بریکفاست. پنیر یعنی پنیر. پنیر. نگاه کنید بله پنیر. خیلی خوب پنیر. کرے بٹر. بٹر. کرے یعنی بٹر. بٹر مربع خاجہ. خامے تخم مرغ آبپز نیمرو نہار چلو مور چلو کباب. نگاہ میکنی چلو یعنی بہن میگوین چلو. چلو یعنی ایک طرح سے ابلے ہوئے چاول ہوتے ہیں ان کو کہتے ہیں بلے چاول کہتے ہیں. نہیں جو ابلے ہوئے چاول ہوتے ہیں ان کو کیا کہتے ہیں؟ چلو. چلو کہتے ہیں. بلے نگاہ کنید. اور جو مرغ ہے یہ اس کو پر رکھا ہوا ہے مرغ ہو گیا. یہ کباب رکھا ہوا ہے اس کو جوجے ہوتا تو چلو جوجے کباب مثلا. این خوریش تھا خوریش. ہم خوریش میگویان ہم خوریش. بله خوریش هم میگویان. بله نگاه بفرمایید. ماست سالاد. نگاه کنید شام سوپ ماکارونی. ماکارونی نہیں میکارونی. کنسرو ریڈی میڈ فوڈ.
جو ٹین کے ڈبے میں یا ویسے پیک ہو کر بکتا ریڈی ہے میڈ اس فوڈ میں ہوتا ہے. سیب زمینی ہے سرخ کر دے یعنی فرینچ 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 فرائز بلے روغن روغن این بوائل. روغن جامیدات ان روغن مایاست دوغ این دوغ است بله ما دیروز اینا خواندیم بله دوغ نوشابه بلی. نگاه کردیم گرسنه فقط ما معنی امروز نوشتیم گرسنه این آقا گرسنه است سیر نیست و این آقا سیر است گرسنه نیست بله این آقا هم بله هم خورشت خورد و هم سلاد خورد این آقا نه خورشت خورد نه چلو خورد پوست میکند پوست میکند بله میریزد بله میریزد بعد نگاه کنید بله میریزد اینجا چه خبر بله سرخ میکند سرخ میکند یعنی فرائی کریں. فرائی کر فرائی و کباب میکند یعنی روسٹ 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 نگاه کنید بیایید بخوانیم یکی یکی خوب عالمین کالوانی شما بخوانی شماره یک هستن عالمین کالوانی بله بله، سلام. شماره یک وعلیکم السلام شماره یک بخوانید بله ما هر شب پس از شام چای و میوه میخوریم. بله معنی کنید ٹرانسلیشن بھی کرنا ہے. بله دیگه معنی کنید ما هر شب ہم لوگ ہر شب بس از شام کھانا کھانے کے بعد چائے اور فروٹ کھاتے ہیں کیا کھاتے ہیں؟ چائے اور فروٹس کھاتے ہیں. بله. کائنات فاطمه شماره دو شما بخوانید بله خواهرم زهرا بیمار است. میری بہن زهرا بیمار ہے. مردم امروز برایش تخم نہ آبگوشت مردم و لوگ آ کے تھوڑی کھاد بنائیں گے اس کے لیے ممی بناتی معذرت ہیں بلے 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 بھلے لوگوں کو کیا کام ہے کسی کے گھر میں جانے کا بھائی بھلے مادرہ امروز برایش تخم مرغ آپس و سوپ و درست سوپ میں میکند پزد. بله. میری ماں اس کے لیے آج بوائلڈ ایگ اور سوپ بنا لی. بله. خوب تحسین فاطمه شماره سه شما بخوانید و معنی کنید بلی من سیب را پوست میکنم و میخورم میں سیب چھیلتی ہوں اور کھاتی ہوں اما برادرم سیب را با پوست میخورد لیکن میرا بھائی سیب چھلکے کے ساتھ کھاتا ہے. بله من بله شما دیگه بله من سیب را پوست میکنم و میخورم میں بله. سیب کا چھلکا اتارتا ہوں و میخورم اور کھاتا ہوں بله. اما برادرم سیب را با پوست میخورد لیکن میرا بھائی سیب کو چھلکے کے ساتھ کھاتا چھلکے ہے. کے ساتھ کھاتا ہے. بله خوب ذہین فاطمه خواهر شما بخوانید شماره 4 بسم الله الرحمن الرحیم. بعضی از مردم سیب زمینی آبپز و باجی سیب زمینی سرخ کردے دوست دارند. کچھ لوگ پوٹیٹو کو ابال کر اور کچھ لوگ اس کو فرائی کر کے کھانا پسند کرتے ہیں. بله کچھ لوگ آلو ابلے ہوئے پسند کرتے ہیں اور کچھ لوگ فرینچ فرائی پسند کرتے ہیں. غنچہ فاطمه شماره 5 شما بخوانید دیگه غنچه فاطمه هستی غنچه فاطمه صدای شما نمیرسد بله سبیکه شما بخوانید شماره 5 بله مادرم گاهی گوشت را در روغن سرخ می کند نه در و روغن در گاهی روغن سرخ در روغن سرخ می کند و گاهی آواز آ رہی ہے. بله روی الان میاد آتش کباب می روی کند. آتش کباب میکند مادرم گاهی گوشت را در روغن ممی سرخ کبھی میکند معنی کنید ممی کبھی آئل میں گوشت پکاتی ہے وہ کبھی فرائی تلتی ہیں وہ تلتی روسٹ ہیں کرتی ہیں اور بله کبھی مادرم کا میری ممی کبھی اس آئل کو میں روسٹ اسے کرتی ہیں. فرائی کرتی ہیں اور کبھی کبھی اسے روسٹ کرتی ہیں. غنچہ فاطمه شماره 6 بخوانید
الان صدای من میرسه غنچه فاطمه؟ بله آقا. بخوانی شماره 6. بله آقا. من ساعت 4:30 بعد الظهر 4:30 بعد الظهر 4:30 بعد الظهر نهار خوردم. الان سیر هستم و شام شام نمیخورم. شام نمیخورم. بله. میں 4:30 شام میں بعد الظہر 4:30 بجے نہار خوردم. میں نے شام 4:30 بجے کھانا کھایا ہے. الان سیر ہستم. اس وقت پیٹ بھرا ہے. من شام نمیخورم. بیدار نہیں کھاؤں گی. بله. گل زهره شما میخوانی؟ گل زهره هستی؟ خانم معصوم سمانی شماره 7 شما بخوانی. جی بسم اللہ الرحمن الرحیم. زینب سیب زمینی ها. زینب سیب زمینی ها را. ها را پوست سیب زمینی ها را پوست میکند. زینب آلو چھیلتی ہے. در ماہی و در ماہی تابه میریزد. در ماہی بھی در ماہی تابه میریزد. اور یعنی اسے پین میں ڈالتی ہے، فرائی پین میں ڈالتی ہے. اور وہ در روغن سرخ میکند. در روغن آئل میں سرخ میکند فرائی کرتی ہے. اور تیل میں فرائی کرتی ہے. نگاہ کنید. زینب سیب زمینی ہارا پوست میکند. زینب آلو چھیلتی ہے، وہ در ماہی تابه میریزد اور فرائی پین میں ڈالتی ہے، وہ در روغن سرخ میکند اور آئل میں اسے فرائی کرتی ہے. متوجہ شدید؟ بله. سکینه شما شماره 8 بخوانید. بله. محترم برای پختن غذا ممی کھانا بنانے کے لیے از روغن جامد استفاده نمی‌کند. یک از نکات ایشون از روغن ماء استفاده می‌کند. وہ آئل کا استعمال کرد. خب آقای نهال شما بخوانی شماره 9. گاہی یعنی کبھی کبھی، سم ٹائم پنیر و گردو، کبھی کبھی پنیر اور اخروٹ، کرے و مربع، کبھی کبھی کرے و مربع. کرے یعنی مکھن اور مربع. اصل و خامے، شہد اور کریم. و گاہی نیمرو میخوریم، اور کبھی ہاف آملیٹ کھاتے ہیں. ماں ہم سب صبحانے بریک فاسٹ میں گاہی پنیر و گردو، کبھی کبھی اخروٹ اور پنیر، کبھی کرے و مربع، کبھی مکھن اور مربع، کبھی اصل و خامے، شہد اور کریم. و گاہی نیمرو میخوریم، اور کبھی ہاف آملیٹ کھاتے ہیں. متوجہ شدید؟ بلی. علمین کالوانی بخانی شمارت دے. بله. شما مشغول هستی علمین کالوانی؟ شمارت ده بخانید. بله. ایرانی ها ہنگام خوردن. اتنے دن سے میں ہنگام سکھا رہا ہوں. ہنگام خوردن ایرانی لوگ نہار و شام. ہنگام خوردن نہار و شام. ایرانی لوگ کھانے کے لنچ اور ڈنر کے وقت علاوہ ہنگام خوردن نہار و شام، ایرانی لوگ ڈنر اور لنچ کے ٹائم علاوہ بر آب یا دودھ یعنی پانی یا چھاچھ کے علاوہ از ماست یا سلاد ہم استفادے میں کنند. گھی یا دہی اور سلاد بھی یوز کرتے ہیں. شما درس نہ خواندی ہوں بلے بے خانید. اب کل کو آپ پورے درس کی آپ لوگ اس کی پریکٹس کر کے آئیے گا. یہ نہیں کہ میں پڑھاؤں تو یاد کریں. اب آپ کو پورا درس پہلے سے پڑھ کے یاد کر کے آنا ہے. لطفاً جائے گزین کنید انشاءاللہ فردا میخوانیم، چون کم ہوا ہم گرم است تو شما هم شاید خسته هستید. وصلی اللہ علی محمد و آله الطاهرین. اللهم صل علی محمد و آل محمد و عجل